دومی ہمشی پدا ما اتکیں لائیو اور شما انچو کہ چارگا کہ مستیں دگہ ٹیم با روان بیں۔ میچ انگا نوکی شروع ہیں، اگر ما بیائیں 9-3 ٹیم ہے، 9-10 دومی نمبر ٹیم ہے، دیم پہ تچان اور مئے دومی لائیو شروع ہیں، ہرچی کہ مئے چاروکا بایدے بیائیں، اے لائیو توکا مئے گوما پارٹیسپیٹ بکنا۔ اولی لائیو مئے ختم بوتا، مئے دومی لائیو اسٹارٹ ہیں، پارٹ 2۔ ڈی کے بلوچ تم دے؟ بالکل چراغ بلوچ، من پیسر اے بگو، منی آواز تئی شر آگا ہے نا؟ تئی آواز من کر شر، بلے تئی آواز آ روچی نا چہ کسان تریں، باید تو لائیو توکا وتی آواز اش بکنے کہ چی حساب پیداکیں۔ ما واللہ ہچ گوشت نہ کنی کہ منی حالا منی آواز۔ منی کل چاروک مئے ہستے بایدیں۔ ما ترا پدا کال کنی۔ او کوشش ہمیں بھی کہ اگر پدا کال کرے تو میں آواز شر۔ ہاں، چراغ بلوچ، منی آواز نوں شر تئی کرا؟ نوں صحیح ترین جی، نوں تئی آواز برابر ہیں، اوکے۔ بالکل کم مسٹیک اتکگا، ببخش لائیو چاروکیں مردماں، شما اگاں ہمدا لائیو چارگا ہے، باز وشی گپے، کونے لائیو مئے کم ٹیکنیکل پرابلم چی بند بو۔ ما پہلی لوٹ شمار چی۔ ضرور، ضرور۔ اور دومی ایشی کہ تئی لائیو آواز سک بڑائیں تانی، انی وہ سک مزن بی۔ تو چی کتگن، برے تو گپ بکن، تئی آواز چون ہے اور مئے آواز چون ہم بچار۔ بالکل، ما گپ کنگا ہمیں چاروک یوٹیوب ہے اور فیس بک کے ہونے۔ مرچی ٹورنامنٹ میچ ہیں، اگر شمار بگوشی کہ مرچی گروپ سی میچ بیگا ہیں۔ گدا ما بچاریں اگر سرمچار 15 ہے، من نزاناں ایشانی انٹرنیٹ شتہ ہیں، لین شتہ ہیں، ادا اوشتاتہ اور ایشی سئیں بچک جنگ بوتگاں۔ بلے یک چیزے چراغ بلوچ تو بچارے کدگینی لیبار انگت تک 4 منٹ بی، انگت تک صرف یک دو ٹیم کونموش کنگ بوتہ، سجیں سیف لیب کنگا۔ ترا چی لگی مرچی سختریں ٹیم کجام ہیں؟ مرچی اگر ما بچاریں کہ مئے کرا ٹیم نمبر 2 است، سک وش لیب ہیں۔ ٹیم نمبر 2 بلکہ وڑے بکاں۔ منی آواز چون تئی کرا نوں؟ بہترین۔ تئی آواز بالکل شر آئے، تئی آواز کم سلو یوٹیوب اور باقی گپ اشیں، لائیو آؤکیں چاروکیں مردمانا وش اتک کنیں، میر در محمد مئے ماڈریٹر، امداد علی وش اتکے، بلوچ گرل، ماہی بلوچ، رضوان بلوچ، البلوشی، سجین ہم وش اتک کنیں۔ اور مرچی ایشی کہ سکے انٹرٹیننگ میچ ہے کہ آئی توکا سکے تگڑا تگڑا ٹیم ہستاں۔ اگر ڈی بے ما ایس کے ٹیم با بیاں، ایس کے ٹیم بے توکا ایس کے رولیکس جنگ بوتا، ایس کے انگا ایچ نہ جتا اور پدا ما بیاں ہنٹر ٹیم با، ہنٹر والے بھی ہم تقریباً زیرو ہیں، سیف لیب ہیں۔ ٹیم نمبر 10 نا صرف سرمچار زندگی اور ٹیم نمبر 11 نا اسکیری ٹیم انگا شر لیبا ہے اور اگر چرا ٹیم نمبر 12 بچارے، رور فنیشر ہیں اور ڈیمون سموکر، جی ہاں۔ باقی مئے آواز اگر شمئے کرا اوکے آئے گئے، گڑا بس منتوار شمئے۔ اور دومی من پدا کائیں، اگر ادا ما بچاری کہ ٹیم نمبر 5 ہے توکا سے کل اشاں کتا اور سوات مہر مرچی دو کس جتا ڈی کے، اگر سوات مہر بچارے کہ من ٹورنامنٹ چارگا ہیں وش لیبا ہیں، دو کس جتا دیم پر روان۔ پدا ہم بچاریں کہ ٹیم نمبر 8، ٹیم نمبر 8 اگر من چیئے بچاریں کہ ٹیم نمبر 8 گوشگ بھی ہستیں آر ایل ایکس کلین، آر ایل ایکس کلین ہستیں تقریباً پنچ مردم جتا، یہ بھی وش لیبا ہیں۔ بلے منی آواز چو پورا مست پشت ما بانگ دیگا ہوں۔ تئی آواز سک برزیں منی کرا۔ برزی علاوہ چو پورا لاؤڈ اسپیکر من دپا ہے، ما اعلان کرنا پورا بابا ہے۔ تو بایدیں وتی آواز کم پشت بکن کہ تئی لاؤڈ اسپیکر ما بھی مئے آواز کسان آئے گا اور تئی سک برز آئے گا۔ گپ اشیں کہ مسٹیک آئے گا، ما چیزیں منی مائک توکا۔ تو وتی دپا کم و دور بکن موبائل اچ، تئی آواز اوکے بی۔ منی سر دپ دور ہی موبائل اچ، منا استی کہ وتی پورا من گول گپا با کنگا۔ باقی ما پدا بیائیں اگر ٹیم نمبر 8، پدا ادا لاسٹ ما بیائیں۔ I'm going to end my Discord. I will call you later. اوکے۔ دگہ ما اگہ بچاریں پارٹی کہ ٹیم نمبر 19 است فاضل کول، اے ٹیم جنگ بوتا اور اگہ بیائیں زاہل بلوچ است ٹیم ہم جنگ بوتا، شامیر بلوچ جنگ بوتا گوں اکیلا اور پدا ہم ٹیم نمبر 3 دومی ادا است فائرنگ بیگا بی 3 ہے۔ آر ایل ایکس کلین۔ جی، تئی آواز صحیح ہے۔ جی، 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 جی۔ تئی آواز اوکے۔ ٹیم نمبر 13، ٹیم نمبر 13۔ کرا نشتگوں گپاں ہوں، منی سمجھ کارا نہیں چی وجہ مرچی تئی اسپیکر ءَ مسئلہ ہستیں۔ ما نزانی منی اسپیکر شر انت، پرچہ کہ ساری ءَ تئی آواز کسان آئے گیا، پدا تئی آواز مزن بو۔ ڈبل آئے گے تئی آواز، کیوں آئے گے؟ گڑا نی سعور ہے، مطلب سعور ہے حساب تو گپا ہے۔ پدا ہم بچار 13 نمبر استے جنگ بو ادا۔ سلام، چال جوڑے۔ ما اشی کہ ما گپ مکنی بہترین آواز۔ بس تو گیم چارے وانگا شتریں۔ پدا ہم بچار 12 نمبر دیم پر روان۔ اگہ زون ءَ بچارے، مطلب زون سک دور ہیں اور ملٹری نیما ہیں، بلے سجے مردم ڈنا ہیں ادا۔ مئے کرا مطلب 19 نمبر جنگ بوتا، 15 نمبر، 4 نمبر اور 3 نمبر جنگ بوتگاں۔ اگر 22 نمبر ہم بچاریں، حسن ٹیم بھی ہم جنگ بوتا۔ ٹیم نمبر 5 و ٹیم نمبر ہستیں 14 دیم پہ دیم۔ ادا ٹیم نمبر 20 است زون ءَ گتا اور دیم پہ 12 کر۔ باقی من زینب بلوچ ہلو، چراغ بلوچ، ما امید کنی کہ منی آواز شر بی، ما انچو بور بوگاں بغیر کمنٹری ءَ۔ تو تی آواز دور بکنے، تی آواز شر ہیں زنے۔ تو تی آواز نزدیک کتا۔ منی آواز دوری گپ نہیں، تو یوٹیوب اگر پچ بکنے، یوٹیوب توکا منی آواز گونجگا ہیں، گونجگا ہیں۔ مطلب زیدی ءَ جت۔ زیدی ءِ ٹیم جنگ بو۔ نو صحیح انت آواز۔ وحید مزاری ٹھیک ہے، بالکل باتھ روم نشتہ، بیا اتکم ہیلپ بکنگو۔ پدا ما بیائیں است ٹیم نمبر 11۔ 11 فی الحال ہچ نہ جتا، وہ سک شر لیبا ہیں، مطلب کہ اسکیری ٹیم ہے۔ ابشی گش گش بیگے منی آواز۔ ہاں، وتی چیئے بند کی بہترین۔ نہ، تئی شر ہیں، اڑے، تو وتی آواز وتی لیپ ٹاپ پہ چشکنی ہمیں وجہ میں کرا صحیح آئے گے۔ اڑے، یوٹیوب والا توکا شر آئے گا نہیں، یوٹیوب والا چش کنگا انتے۔ فیس بک برو آئے گا۔ بگوشاں کہ منی آواز چون ہے؟ آؤ زینب بلوچ، برے بگوش میں کرا چون ہے آواز چیز ہے، ہمارا حال بھی دیا۔ ہو سکتا ہے منی ہستی کہ، ہو سکتا ہے منی چیئے مسئلہ بھی، مائک ہے۔ یوٹیوب تو آواز بند ہے۔ یہ گیشتر مارا کنفیوز کنگا۔ یک باری پدا ہلو۔ تئی آواز پیداک ایڈ میں کرا۔ لائیو والا مشکل۔ صحیح، اگر بچارے میں کرا مطلب ٹوٹل بچتا 50 مردم، ٹیم نمبر 8، ٹیم نمبر 8 کا آر ایل ایکس ظفر جنگ بوتا اور اشاں ٹوٹل 11 کس جتا۔ یکی شریں، یکی گیش گیش ما نظام شما زیادہ۔ 2 نمبر۔ ٹیم نمبر 7 و ٹیم نمبر 2 دیم پہ دیم دو۔ دستیں 11 و 24 دیم پہ دیما۔ بمب کپت۔ ٹیم نمبر 2 11 سرا ٹک۔ دوئیں بمب۔ ادا ہم بچاریں کہ سمیر بلوچ ہیں و اشیں پسنی ٹیم اشاں استیں جتا اور اس کے ٹیم ہم بچاریں اس کے استیں سے کس جتا۔ ٹیم نمبر 14، 14 استیں سے کس جتا۔ باقی ببخش کہ مئے کرا ڈی کے آواز نیت، کئی کم ٹیکنیکل مسئلے ہیں اور مئے ہم آواز صحیح نہیں، بلے من کوشش کنیں دیمے لائیو واسطے ٹیکنیکل مسئلے سولو کنیں۔ باقی ہرچ ٹیم اگہ مورچہ گپتہ نشتہ بایدیں کل بکن، ہمیکہ کل سرا مطلب شمارا پوائنٹ ملی اور رینکنگ ہم پوائنٹ استے بلے کل سرا زیادہ۔ ٹیم نمبر 2 ءَ ما چاریں، استیں ایشی ءَ چار کل کتہ ٹوٹل۔ اور سے کس سلامت انت۔ کئی منی آواز زیادہ ہیں؟ مئے امید ہے کہ ڈی کے بلوچ بیتیں، بلے ڈی کے بلوچ ہستیں گوں وتی ساؤنڈ مسئلہ ءَ گوں، بلے من دومی کہ مئے لیب شروع بی آئی تو من لائیو مسئلہ سولو کنیں۔ ادا ما بچاریں ٹیم نمبر ہستیں 8، اشتوکا یکے 8 جتا اور یکے 11 ٹوٹل اشن جتا۔ دیم پہ دریا ءِ توکا روان۔ ہلو، ڈی کے بلوچ ہمدے؟ ہلو، چراغ بلوچ، منی آواز آئے گئے؟ تئی آواز پیداکی، منی مردم ترا استے ڈیمانڈ کنگے تو بایدے بیائے۔ اور اے کہ من لائیو چارگ، بلے مئے لائیو مچ ٹیکنیکل لتے مسئلہ ہستاں، شما سولو کنے دومیا۔ منی آواز انگا منی اللہ کوہ پشتا ہے، ما استی کہ ہما کمنٹس گندگا چانڈے والا نی وتی استی کہ دوست و عزیزانی۔ بلے اشی کہ ایم سو سوری، مچ ٹیکنیکل فالٹ کی وجہ سے ببخش۔ من نزانی آواز مسئلہ ہیں گڑا ہوا۔ پدا من بچاریں ادا ٹیم نمبر استی 14۔ ادا 17 سرا فائرنگ آپ ءِ توکا۔ مئے کرا ٹوٹل اگہ بچاریں کہ 11 ٹیم بچتا اور ادا آپ ءِ توکا فائرنگ بیگا ٹیٹ۔ اور زون انچش کہ مطلب ملٹری بیسا چہ پشت اور بعض مردم ہستیں آپانی توکا چہ روانہ دیم پہ زونا۔ ٹیم نمبر 1 ہم بچاریں، ٹیم نمبر، سوری، 2 ءَ اشی ہستیں ٹوٹل ہفت مردم جتا۔ پدا ما دیاں ہشتمی ءَ۔ باقی شمارا وش اتک کنیں کمنٹ سیکشن والے نا۔ اور ہیش ٹیگ مرچی بایدیں نیو ہیش ٹیگ بہ بی کہ شما وتی ہیش ٹیگ شروع کتگ۔ باقی مئے ڈی کے بلوچ کمی ہے اور مئے کرا لہتے ٹیکنیکل مسئلہ است، ہمے وجہ مستیں شری وڑے نہ روگ ہیں۔ پدا ما کائیں ٹیم نمبر 14، 14 ءَ ہستیں ٹوٹل بزاں چار کس جتا ادا۔ ادا ما بچاریں اسکے ٹیم، اسکے ٹیم ءَ ہستیں دو کس کالی بچتا، بلے اسکے ٹیم ءَ ٹوٹل سے کل کتگا۔ اور اگاں اسکے ما بچاریں، اسکے آروچی سک وش لیب کتگا۔ مرچی ما چاریں کہ سک شریں ٹیم اور دیم پہ 14 نیما مقابلہ اور شہباز جنگ بیت۔ لائیو ویران ویران، مرچی کم مسئلہ ہستاں، بلے من سالو بکناں۔ دم بچاریں ٹیم نمبر 14۔ B3 کون موش، من B3 آ بچاریں۔ B3 ہم وش لیب آیا۔ مئے کرا است بچتگیں 11 ٹیم بچتگاں اور اس رندے سر سک اٹیک، اس رندے سر سک باز تیر لگ گئے۔ برزاں بچاریں ادا دو ٹیم دیم پہ دیم آ۔ اس ٹیم باقی مئے کرا ٹیم نمبر 24 تچان دیم پہ۔ ٹیم نمبر 24 اگاں بچاریں، اے استیں سمیر بلوچ، یکے دو کس سک وش لیب ایں۔ دیم پہ ریحان بلوچ ٹیم۔ 15 ہم اگاں بیائیں۔ 16 توکا اسکے، اسکے ہستیں، یکے جتا اسکے چوٹو ءَ۔ پدا ما کائیں ٹیم نمبر 24۔ اشی بعد ما بیائیں RLX colour, اشانی ٹیم ہم سک وش لیبائیں اور اشی توکا اگاں بچاریں ما، اشی توکا B3 ءَ جتا یک ہشت کس اور TR بلوچ ءَ جتا دو کس اور RLX colour ءَ دو کس جتا۔ ظفر است جنگ بوتا۔ زون ءَ بچاریں، زون مئے کرا سک کسان ایں اور بچتگی ٹیم اگاں بچاریں مئے کرا نو ٹیم بچتگاں۔ باقی ما وتی چاروکاں وش اتک کنیں اور ہرچی کہ مسئلہ آئیگ ایں، مئے بوت کن وائس ءِ مسئلہ ایں، چیزانی مسئلہ ایں، بلے مرچی ما استیں اشاں شریں وڑیا حل کت کنیں، پرچہ کہ DK voice مئے کرا ہراب آئیگ ایں اور منی وائس بھی شمئے کرا کسان آئیگ ایں۔ کوشش ہمے بی کہ دیم چکر اشی حل کنیں۔ پدا ما رویں دیم پہ ٹیم نمبر 8 ءَ۔ اگاں ادا ما بچاریں تو سک جنگ بیگ ایں۔ ٹیم نمبر 8 تو ٹیم نمبر 18 وتی مورچہ گپتا۔ اشان ٹرک گاڑی گوں۔ دیم پہ روان۔ ٹیم نمبر 18۔ دیم پہ زون، مطلب زون سک کسانے اور مئے کرا ٹیم سک باز بچتا۔ ہفت ٹیم بچتا مئے کرا۔ اگاں ما بچاریں سلامتی نانی توکا، مطلب ٹیم نمبر 21 کہ ہچ نہ جتگی، من نزاناں چی حساب ءَ لیبا ایں، عتیق رندے فیصل ایں، ہچ نہ جتا۔ پدا ہم بچاریں 18، 18 سک وش لیبا ایں، پنچ کسی جتا۔ ما کمو استیں پوائنٹ سیکشن ءَ چاریں ادا چے۔ پدا ما کنیں زوم، برزی نیم ءَ رویں۔ ادا است پارٹی وتی مورچہ گپتا، نوز ٹیم ءَ۔ گیم ءِ وائس، گیم ءِ وائس شمئے کرا چیا کہ ہمارا ٹیکنیکل مسئلہ ہیں، بوشے ما دیم ءَ چکر سالو کت کنیں۔ ادا بچاریں کہ 1948 ٹیم ءَ، یس، یک لشکے جنگ بو۔ پدا ہمیشہ برز۔ پدا ٹیم نمبر 14، ٹیم نمبر 14 است تو مورچہ لوگ ءِ توکا گتا۔ اگا ادا بیاں، ادا سے سک جنگ ہے۔ نوروز ساجد ءِ گوما اور 1948 ءِ دیما۔ اور آ دیما چہ ٹیم نمبر 9 اٹیک کنگا۔ پشت ما بچاریں، پشت پدا عتیق ءِ ٹیم ہے۔ ٹیم منا لگی صحیح فارم میں کہ شاں ہچ کل نہ کتا بایدے۔ یک جنگ اور عتیق ٹیم کا آوار ہیں، فیصل رندے، عتیق رندے۔ ایشانی توکا یک جنگ اور عتیق رندے یک کلے کتا ہمشی۔ پرچہ کہ ہمیکا زیادہ کل کنے اور زیادہ پوائنٹ ملی۔ منی آواز کم ہے، گیم ءِ آواز زیادہ ہے۔ اوکے، ما کوشش کنیں گیم ءِ آواز زیادہ ہے، پرچہ کہ ڈی جے آواز وجہ سے۔ بلکہ گیم ءِ آواز کم چیز بھی۔ ادم بچارے کہ عتیق ٹیم پوری ہے جنگ بو اور مئے کرا بچتگی ٹیم ہستے ہیں، پنچ ٹیم بچتگاں۔ اور شتری ٹیم اگاں بچاریں، اور سک وش لیب ہیں، NOS ٹیم ہے کہ یکے شش جتا، یکے ہفت، یکے سے، یکے یکے۔ اس کے ریمبو ءَ کائیں، اس کے ٹیم ہم سک وش لیب ہیں، یکے است جنگ بوتا۔ ہمیش مطلب دو کس شنی جنگ بوتا اور اے دوئیں سلامتا۔ اگر اس کے پوائنٹ ہم بچاریں دا، شنی کلی یک کلے، اگاں پدا بیاں سیم بلوشی کرا، شنی ہم یک یک کلے۔ مئے کرا بچتگی ٹیم انی استاں، پنچ بچتگاں۔ ٹیم نمبر 2 ہیں، آ و سک وش لیب ہیں۔ نوں مئے آواز چون ہیں باریں؟ اگر مئے آواز شر ہیں گڑا مارا استے کمنٹ بدیے، ما دومی میچ وت سجے ٹیکنیکل مسئلہ ہیں سالو کنے۔ سے گٹے بگر۔ پدا ما کائیں دیم پہ ادا۔ ٹیم نمبر 8، 8 دیم پہ جنان۔ ٹوٹل مئے کرا بچتا 10 مردم۔ اگاں بچاریں ٹیم بانی توکا چار ٹیم ہیں، اس کے ٹیم بے اور اگاں بچاریں ٹیم نمبر 9 ہے، ٹیم نمبر 8، ٹیم نمبر 2 ہیں۔ چاریں بار کے دیم پہ دیما۔ باقی کمنٹ ببخشے، من کمنٹ فل وتی دیم پہ دیم زون ہم اتکا۔ پیدا ما بیاں اس کے وتی مورچہ لوگ ءِ توکا گپتگاں۔ برزا دو ءِ سرا فائرنگ۔ بازیں پوائنٹ کچھ نہ چارے۔ تو پوائنٹ مئے کرا استیں، ٹوٹل بچتگیں ٹیم استیں، دو کس ٹیم، نو سے ٹیم پورا جنگ بو ادا، پدا ونر بو۔ باقی شم باز منتوار۔ اور وائس استیں، مسئلہ استیں، گڑا وائس ہم استیں سالو کنے۔ باقی ہمشانی دون اسکرین شاٹ۔ باقی استیں وتی لائیو پدا کنیں۔